جانم هی چون نفر ایسلام نپا لوگ و جاگاش خراب بود و بیروزگار بود؟ چون مردم صاحبی نی ما صاحب آشی ترکشت نکنه صاحب مردم باز برتا آپا و ازیت کتگا آپا لوگ بنجا کدو مدو پاس دلوات درو برتگا آپا انجا تاشی بگش که تا لوٹ گورمنت تا چیه بگشه؟ چی کمکی تا چه گورمنت نیرگ لوٹه؟ گورمنت ما همیشه گوشه که مارا لوگ جاگا لوگ ببندی بدا او باقی مارا کمک بکن پیسه مایسه یا زار بدا یا آگونا جوان مارکین واتی راده مارکین راده Pemikala mai ses mai rasin mara usah ibu ji. Baca ses mai rasin itu kan mara mai yo ni, ar rasin rasita mai yo ni rasin bah, itu dua rasin yang gadar amatlah. Mara itu nasta, mara itu itu ni, ha? Tawat hari itu gapa, na? Tawat ambik gapa. Ini sama macam mara rasita, ini sama nawazan yang pas katingin jagain,
چون سال ناکوش مایده آره؟ مرا دو سال ہو دو سال سیما قائدہ بھی آو دو سال سیما دو سال سیما دو سال چار میں قائدہ سائی مارے بھی شما یہ بس کوک کرما کنی ہے کوک کرما کنی ہے کنی کوک کرما کنی ہے جبری یہ سامان مارا دو ہر رست گا یہ سامان ہوا دوں نو مارے تی نرسن یک کی شما یواش این گدران یکی نمار جستون واجه شما گوشه گدران این گدار کجا مردم نامش که این؟ ما نام اگم نکیم واجه تو بگوش نه؟ ما نام که این نمار درست نام بگیم ما نام نام من نگیم واجه شهر ما باز مهربانی نام ما نگیم مادر تا بگوش ما که که مارا پاندازار وادو مارا ایچی نرسیتا آرو چی گوشتی که ماشه مارا زمین نو دایی مارا زمین نو نا دیگای مارا زارو نرسگای مارا ایچی نرسگای ما غریبا ما نشتا گا ما بازا گا مارا جاگا طاقت نا کا ما برن جاگا بزورا ما چو بازا گا نو ایرا تکلیف اما عذاب آہیرا نو مارا زمین نا دیا چا واسطا ما ساک تکلیف اما ساک بازا گا میں مہربانی آنی بی بی کہ میں آکے کوشش تا بکھانا مارا زمین برسی اور گواتی ما بازا گا تکلیف اما ما ساک بازا گا ما ساک عذاب آن میں بازگی عذابی وات گورمنٹ حساب بکن بچاری مرواتی آورتا ہے دا مارا کہ آورتا کہ مارا زمین لوٹا بگر زمین مکوا دارو کہاں رما ما آرو چی زبان کو تھا مچھ مارا زمین نو دائیں نو مارا گو ما وعدے کو تھا مارا زمین نو دائیں مارا وعدے مارا زمین نا دا ما بزگا نشتا گا ما تکلیفا اتن بوانی تو کہا ما بزگا نو ایرا ما زمین لوٹا بیچ نا لوٹا ما زمین لوٹا انو ماما ایسی سکمن دو سال بھی ایچ نبو گائیں مائدا کپتا گا نمار ایچ رسی نا آپی نا ایچ बस इधर गांडू दो सर्दे कुछ ना दोस्त गांडू को लोगों पास आकर गेट तकां तास इधर नेश ना कां चंबुए बचा चंबुए ने जानी आदम दोस्त डरना नू आमरों देखे नज़ारे मार्दों चीज क्या माचू इधर नेश का ना मालूम शुमार को दस बंदी का ना मैं काम मदद तब बेकाने शुमार काय में मदद तक ने माँ भी एयर डिफेंस पाकिस्तान मैं आप लोगों से सबसे गुजारिश ये सज्जे मर्दों में दानिश तगा सैलाब इज्जत गाना इशाना जमीन ए शाह सज्जा ये सज्जा तबाबूत गए सज्जा हथ गए दा हमें उम्मीद आ कि मारा बांध पूछी जमीन रसी गवर्नमेंट कहीं दफा ईशान को वादा को था और ईशान राशन भी दाता शुरू शुरू आ ईशान कंबल मंबल ए शाह सज्जे चीज मुअसर को था रिंदे आई अच्छी रान और गवर्नमेंट शेर जोस्ताम नक नए ये गवर्नमेंट بدلی بوتا ساریا پرویز مشرف چیف آف آرمی اسٹاف پرویز مشرف دور بوتا آئی اچھی بعد آصف زرداری دور رات کرتے ہیں آئی اچھی بعد ایشانہ کس جوسنا کرنا گانے تھے برحال درخواست کہیں ہمیں مردمانہ کہ نوکے حکومت سارا نشتگا اور طوربت حکومتیا کرنا کہاں اور آہانی دس اور پوچھ گورنمنٹ اچھی رسید تھے برائے مہربانی اے سجے غریب نشتگا شما زمینہ نہیں سارا اور ایشانہ اے زمینہ اچھی آدھو دے کہ زمین نام نیس تھے شما وعدہ کو تکا کہ میں ایشانہ زمین دیا اور ایشان زمین نے وعدہ ہم ایشان یہ پورا بے کنے اور باہر دیگر ایشان لوگ اور گورنمنٹ طرف اچھی پنجاب سائیڈا صوبہ سرحد سائیڈا سجے سائیڈا صوبہ ارچ زلزلہ زدگانے ہستے آہانی واسطہ جاگا بنا گائیں کواٹر بنا گائیں باتھ روم لیٹرین ایشا بنا گائیں تھے اور ایشانی واسطہ تنگری تک ایشان ایچ یعنی سہولت میسر نہ کوتا میں درخواست کی گورنمنٹ گنا کہ ایشانا سجے سہولت میسر بے کنتے ان چونکہ پنجاب گما کنا گائیں سرحد گما کنا گائیں یہ بلوچستان گما ہم بیکانتے لہٰذا اس ضلع یک تربت کم ضلع لیکن اشیا تو کہاں ہم غریب موجود ہیں اور حکومت اوٹ دیو کم موجود ہیں ہمیں حکومت پیپلز پارٹی ایشا کامیاب کو تک اور ایشا نہیں واسطہ تنگری تک پیپلز پارٹیاں اچ نہ کو تھا اور وزیر اعظم یوسف رضا گیلانی یہ حکومت سر نشتہ آئیے گما ہم درخواست کریں کہ یہ غریبانی ہم خیال ابیداری جیسے کہ صوبہ سرحد اور پنجاب خیال ادارہ گئے ترسون اجا چھو نفر یہ آبادی یہ جگہ نشتا کہ ہنو یہ جگہ آبادی باز ہے یہ جگہ آبادی تقریبا 200 300 چھ یعنی ابا ہوئے آج چھوک موقع آگا تو یہ جگہ کنے تقریبا آئیے چھ ہم زیادہ اگر چھوکا تو یہ جگہ کنے تقریبا چھوک چھین چھکا چھوک لوگ چھین چھکا چھوک اریا کے لوگے تو کا اریا کے لوگے تو کا مثال تو پر چار چھوک پانچ چھوک یعنی آستے مردم یک مردم مردم باز آسکتا یہ چھوکل کا اگر چیئے کر رہا ہے اسکولی جاگا ہی رہا گا یعنی ہی جاگا ہی رہا ہے اشانہ اسکولی اشانہ یک منٹ اشانہ اسکولی دیکھ بوتا ہے نزیک کا اشانہ تو کا دو ٹیچر ہاں آئیے تو کا کتاب سہولت اشوائی سہولت اچ نیستے اور غریب بھی مردم ہیں اشانہ چھوک رہا ہوں تھے بازارہ کتاب ضرورت کارن تھے اور اسکولہ تعلیمی حاصل کرنے کے کوشش کرنا تھے تاکہ میں تعلیم دیمہ بروتے اور برباد مبید دیں
اور گورنمنٹ کو یہ ہم درخواست ہے کہ ایشانی واسطے کتاب سہولت اور ایچ با پینسل کاپی بستا ایشوا جیسا کہ دھمیاں ہم دیا گاہن تے ایشانا ہم بھی دیا تے تاکہ وہ سکول تعلیم ہم حاصل بے گانا تے ادھا انچی مردوں انو شمدی ما یا انگریزی طالب علم حاضر بو یہ ہم ہوتی یعنی حکومت کو درخواست ہے کہ اسی ہم سہولت موجود بے گئے تاکہ یہ ہم دے ماں تعلیم ہوتی بے بڑھائیں اور پاکستان مستقبل بے بنی تھے اچھا یہ مارد ہم درو روزگار طور پر گوازے لگا روزگار گوازے لگا چیز مزدوری کا لگائیں اور یکی سیمنٹ کار اور دمے یعنی ادا آ کے کار بو گئے کچا لوگ جوڑ بنتے آئیے کار کنتے اتھی زندگی گوازی نہیں تھے یا کہ روتے بلا کے تلاہ کار کنتے ہر ہر گاڑی ہر چیز نشانی کرے یعنی وہ تھی غریبی گوا دینے کے واسطے روچے دو ست کلر سہ ست کلر یعنی وہ تھی لوگ بسیرا کرنے کے واسطے یعنی یہ کمائی کرتے ہیں جگہ نشتہ کیسے شمار تنگ کرنے گے یا نہ یہ جگہ سر تنگ نہ کرنا گئے بلے یہ جگہ سر یہ سہولت موجود نہیں ہے جیسے کہ انسان یہ سہولت بنتے ہیں یا بازار یہ سہولت بنتے ہیں یا شہر یہ سہولت بنتے ہیں یا سہولت موجود نہیں ہے کھلے عام نشانی سر یہ گارڈ نہیں تھے ایشوا نہیں تھے یا کہ کہتے ہیں گیٹ تو کا مثال تو پر کسی یعنی آئیے داش نہ کرتے اچھا یہ سارے کہ ہن بوتے چون سال لاپا شمش دار کو روزگار گزارے تھے روزگار ہمیں بڑا غریبی بڑا گوا دینا گا تے جیسے کہ عام یعنی حالات تو کہ غریبی گوا دینا تے ان چکے یعنی چوک کرا نہ نے دفا دیاں تے کہ چوک یعنی مگے تھے بس ہمیں چیز ہے گوا دینا گا سر مے اسے یوں گوندو اسے ما وا نہ ورا مے گوندو ورا جان کار روزگار مے کار روزگار مارانی ما چوک جزا دی مے کپتا مر نہ دین تے سر 26 جون 2007 سیلاب کا ہمارا تو مشرف اداد کا ہوا تو وعدہ کو تھا کہ مشمرہ تمہیں کچھ مکان بتنا سیلاب پر تو مشمرہ پکا بندی نہیں میرے کو ہوا تو وعدہ کو تھا سر پہ 15,000 روپیے دا تھا ارے کیا رہا باقی پر آما ہے 15,000 روپیہ جی سر 15,000 مردوں میں لوگ فیملی 15,000 روپیے داتا مور کی بنا بھی 15,000 روپیہ مروچی ہاں مور کی نبی 15,000 ہاں مور کی 15,000 روپیہ جو نبی نوما ہے مشرف میں مشرف پر سیٹ سر دورت کا مشرف وات بھی گوشتا تو مشمر میں کچا شو میں مکان تو شو تک مشمر پکا بندی نہیں وہ ہمارا روچ مروچی تک میں ایچ آ لینی وہ ہمارے کا سے جس کا نگا بھی نہیں ادھر چاہتا ہے کہ مشرف شماری کال داتا ہے مشرف فارش ہوتا ہے جی وہ پچی ایک کال سر نہ ہوتا ہے نہیں نہیں ایچ ایچ دا پتہ ایچ وہ تا ایچ آلے والی نہیں نا وہ چار دنے دا پوجی دا پوجی نو شیشو مے دا گاٹ پہ پوجی بھی شوتا ادھر نو یعنی کہ ایچ نہیں گدا پوجی ہم بوتاں گوں پوجی ہم بوتاں گوں گدا پوجی ہم بوتاں گوں اچھا ماں چچور نا سر ہڑتال کو تھا ہڑتال روڈ موڈ سجا بلا کو تھا سے چار رند میں روڈ آنا بولا کو تھا ڈیسو ہم یار ہم چند تھا بھائی ہڑتال ہم بند کریں شمے بیا من ہرچ شمار گاپ پیسے بیا من دفتر میں ان شاء اللہ شمے کار کہیں شو تک ہم مائی دو مار ڈیسو ہر دتا ڈیسو پدا ہم ہر یا ڈیسو کے پدا بدل بھی رو بلے باقی ماں ہوتی ہما جاگا سر ہاں ایچ مارا جوس نہ کرنا بھری آپ تنگی تو میں کہہ رہا بھری بجلی ہے میں سجیں ویر میرا سجا ننگا سجا ساڑھے تک ہاں اگر ہرچ گنڈو ہی دس بھی جب گنڈو بھی خوشی تو بلے ایچ میں کہہ رہی ہے کہ سہولت نہیں ہاں میں لاٹری ہے میں لاٹری بوٹ پر میں جانی آدھا گا جب جان دے رہا آپ دس چکا میں جن دے رہا ہوں میں لاٹری مار رہا ہوں میں لاٹری بوٹ پر ماں سر ہم یعنی کہ ماما دریا بیچا میں ہم لانچ بھی چیشن دریا بیچا میں لانچ کرا ماں اتنی جاگا ہے سر ابھی شدھ نہ کرنا وہ ادا بھی ہمارا سہولت نہیں ادا بھاری بچا مشین میں موٹر خراب ہاں آپ نہیں کدی بھی بجلی میں خراب ہاں کدی بجلی والا واپڑا والا وقت کا ہمیں بجلی آنا کاٹ کرنا رہا تو جانے بجلیوں مچے آپ میں شتری سہولت ہمیں دو نا وہ ہمیں شیم شما سر میں گیندگا میں تمبو انو ماں شتر ڈیسو کرا چچو ریکویسٹ کو تبدیل سر مرا تمبو میں تمبو ان تو گیندے تمبو ڈیٹ شش مائیں نمبر سال دو سال میں ہمیں اکی تمبو تو کرو میرا بن پہ مارا نو کے تمبو پہ دے ہمیں شیم اشتگا ادھر گیتا گیتا مشی نمبر کم چار دن تمبو جاتا انو ہمیں تمبو آنا جاتا ان جگہ یہ نہیں کہ میں کہہ رہا ایچ نہیں
شابي مهمة غريبي مرت ميدان اشتغى يك مرتيني ميدان ونيتي يا غاديا وانا شراب راي رودي يجيت باتين بوتيرا بوتيرا جيتا بوتيرا تي ما مرتين ما كشوش ما مارو وما تشي وقت عربي ما جانين تاوتي ني بيوشيا دارو كان شي دي مارو ابا شو ما تشي لوتي اي غادي غوني تشوشا تشابو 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 ما وانا دانا باري كاينو كايناي ما تشي وقت وامي بيماني شرابا بورتا ما جانين كدارو كان تشوشيا مبارو وقت مارا زاديا بار وقت مارا بستال كو شوشا مارا جانا مارا تورسين دارو كان يا الله خدا بدا چونينا شهر مداني الله بدا شما چونيني بل مي دلا چلا بكشا يا الله ما چه گنا کو تا تاي ديما كه تو مارا چوسه داديا گاي اے رب العالمین ایشانی دل مون بتر کے مارا ٹوکری زمین بھی دیا کے ماچے دادا بیا ہاں ما بس زمین نے وقت سخت تکلیف ہے شما مارا زمین نے ضرورت ہے مارا زمین شما دات اللہ والله رسول شما را کامیاب بکنا تو چے دو لائک تر بکنا شما مارا کے زمین دی اللہ شما دل سر دے کنا می گپا می شما پی می گپا کو شما جانا گا ہائی می گپا ما کو شما جانا می زمین نہ اس لائے بغیر چیز زمین نہ شما وعدہ نہ چونا بھی ولكنك تجد انك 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 تجد